مارکا، اڄ تہاکوں ہک نویں کہاݨی ݙساں ایندی۔ اے فریج ہے ڈولس دا، نواں زیرو میٹر۔ ایندے وچ اوہو پلیٹاں، اوہو کھاݨا پاتا کھڑے۔ تہاکوں ݙکھلینداں کہ اکثریت طور دے اتے، ایݙوں والا وے، اکثریت طور دے اتے تہاکوں اینجھے فریج ہر گھر دے وچ تقریباً مل ویسن ڈولس دے، جینکوں اے پچھوں گت گھتی کھڑی ہوسی۔ اے پیپ نظر آندے پئن؟ اے پیپ گھتے کھڑے ہوسن، اے گت تے اے پیپ ٹرے کھڑے ہن۔ ایں شودے دی کہاݨی اے ہے کہ ایں بندے میکوں ݙسے کہ میں فریج گھدا 12 مہینے پہلے۔ ایندے وچ کولنگ جو ختم تھئی ہے، میں ڈیلر دے کولوں ڳیاں۔ ڈیلر صاحب آکھے میں اپݨے کاریگر کوں سݙینداں، جیڑھا ڈولس کمپنی دا کاریگر ہے، او تہاکوں ٹھیک کر ݙیسی۔ میں اوندے کولوں ڳیاں، اوں آکھیے سئیں ایندا خانہ لیک ہے۔ بس اے پلیٹاں پوا ݙتے نے، اے گت گھتا ݙتے نے، اے گت آلا فریج، یعنی کہ اے کھپا گت آلا فریج، گت آلے فریج اکثریت تہاکوں دوستو مل ویسن۔ ولا چیمبر پویج کے تریجھے ݙینہوار بعد چا ڳیاں، تریجھے ݙینہوار بعد کولنگ ختم۔ میں ول آیاں ڈیلر دے کولوں، میں کہیا اللہ پچھی، میں کنے او پیسے وی کیتن، جب کنے گارنٹی دے وچ آ، تساں آکھے کمپنی دی کوئی گارنٹی نہیں ہوندی، لہذا اوں گت ہی گھت کھڑائی ہے، اوں خانہ ہی پا ݙتے، تے کولنگ اونویں کائنی۔ اوں آکھے ولا بھیڄݨے پئے کاریگر، کاریگر کوں ولا بھیڄ ݙتا ڳئے سئیں۔ اعلان تھی ڳئے تیݙے کمپریسر دا پمپ کمزور ہے، کمپنی کنے منگویندے پئے۔ کمپنی کنے ولا اسیں فریج چویجے ورکشاپ دے اتے، کمپنی نوں کلیم تھیوݨ ڳئے، پراݨا کمپریسر ݙے ݙتا ڳئے، ایندے وچ ہک سیکنڈ ہینڈ کمپریسر لا ݙتا ڳئے۔ ساکوں آکھے نے او سئیں تیار تھی ڳئے، تساں جیڑھا نا 5000 روپیہ جمع کرا ݙیو۔ کہ کمپنی the face ہوندی ہے تے وزٹ چارجز ہوندن تے ایویں بݨیجے جڑیجے، تقریباً ایندی کولنگ ختم تھیوݨ دے بعد ساݙا 10,000 لڳ ڳئے۔ رکشے دا کرایہ تے یہ وہ۔ اساں چا ڳئے ہیں، 15 ݙینہہ دے بعد فریج سٹاپ تھی ڳئے۔ اساں ول آئے ہیں۔ ہݨ اسیں کمپریسر ٻیا پاوݨا پوسی، اے کمپریسر سڑ ڳئے، گارنٹی ختم تھی ڳئی کمپریسر دی وی۔ ڈیلر کوں آکھے میں اللہ پچھی، اللہ دا بندہ، کیڑھے ظالم دے ٻچے دے ہتھے میکوں لائی۔ میݙا فریج برباد تھی ڳئے، نواں زیرو میٹر فریج آ۔ اڳلے ݙینہوار تائیں میں کنے جیڑھا ہے نا 12 مہینے پہلے 70,000 روپے گھدے، میݙے فریج کوں برباد تھی ڳئے، مہربانی کر۔ ڈیلر آکھے ہݨے سݙیندے پئے ہیں۔ او کاریگر کوں، کمپنی دا کاریگر ہے، جواب دہ ہے۔ او سݙیسی، او آکھسی اساں کیا کروں، انہیں دا بجلی دا گھاٹا وادھا تھئے۔ اچھا جی، بجلی دا گھاٹا وادھا تھئے۔ او آکھسی پچھوں ہݨ اساں تاں کجھ نہیں سے کر سڳدے، بجلی دے گھاٹے وادھے کوں اساں روک نہیں سے سڳدے، واپڈا آلے تے اساں ہیں نا۔ کیونکہ سارے فریج کوں برباد کر کنے او شودا کل میݙے کولوں چا کنے آ ڳئے۔ ہک غریب گھرانے چوں لڳدا، اوں آکھیا اساں تاں پورھیا کر کنے گھدا ہا، اساں ذلیل تھی ڳئے، مہربانی کرو ساکوں اے ٹھیک کر ݙیو۔ دوستو، دعا کریسو، انشاءاللہ ایکوں ٹھیک کریسوں اور اے سیٹ تھی ویسی۔ لیکن یاد رکھائے، اے گت آلا فریج، گت آلے فریج اور گت گھتݨ آلے کاریگر یاد رکھائے، لوکیں دا تباہ کرݨ آلے کاریگر یاد رکھائے۔ دوستو، دوستیں دے کمنٹس آئے پئے رہندے ہن میسنجر دے اتے، تساں واٹس ایپ دے اتے رابطہ کیتا کرو، میں دوستیں دا کوئی مسئلہ مسائل ہووے تو میں جواب ݙیساں۔ لیکن ڳالھ اے ہے کہ میسنجر میں گھٹ ݙیہداں۔ باقی میݙا فون نمبر ہے 0321 7300494۔ لوکیشن ہے المدینہ ریفریجریشن سینٹر، تونسہ شریف، سٹی پمپ دے ابھے کنارے دے اتے۔ کہیں وی دوست کنے پچھسو تاں میں نیاز مندی کریساں، میں تہاکوں مل پوساں۔ اللہ پاک خیر کرے۔ اپݨے قیمتی چیزیں کوں بچا کے رکھو، اپݨے اے سی کوں، فریج کوں، جتنا وی تہاݙے قیمتی آلات ہن، انہیں ظالمیں کنے بچا کے رکھو، کیونکہ اے ڈیلر اور پلس اے کمپنی دے کاریگر، کوئی کمپنی دے کاریگر نہیں ہائر کیتے ہوندے، انہیں ڈیلریں دے اپݨے ہوندن۔ اے ہک ٻئے the commission ݙیندے گھندن، کھاندے پیندن، کیونکہ اے ہک ٻئے دا دفاع کریندن۔ ٹھیک ہے، کوئی غلطی تھی ڳئی ہووے، معذرت خواہ ہیں۔ تب تک اللہ حافظ، پاکستان زندہ باد۔